دوستان عزیز، میخواهید که زبان روسی را خیلی زود آموزید. این طور باشد از اودیو کتاب ما استفاده برید و با کمک این کتاب زبان روسی را آموزید. کتاب ما از گراماتیک، словарь، разговорник، دیالوگ ها با زبان تاجیکی و با زبان روسی عبارت است. کتاب برای همه تلفن می شود: اندروید، آیفون، پلانشت و حتی که در کامپیوتر نیز استفاده برده می توانید. اگر خواندن کتاب به شما معقول نباشد، اگر شما می توانید اودیوی او را گوش کرده این کتاب را پر آموزید. برای خریداری کردن این کتاب به همین نامری که در اکران معلوم است با طریق واتساپ، تلگرام، ایمو و وایبر مراجعت کنید. اگر معلومات به شما کم تری کند، سلکه که در اپیسانی انا همین ویدیو هست از همونجا شما درباره کتاب پر معلومات گرفته می توانید. السلام علیکم دوستان عزیز، خوش آمدید به کانال ما و به درس زبان روسی ما. اینک درس امروزه ما در زبان روسی جمله ساختن و گپ زدن را می‌آموزیم. درس هفتم است. اگر شما در کانال ما ابونه نشده باشید حتما ابونه شوید و ویدیو مقبول شود. البته در آخر درس می توانید تکمچه لایک را پخش کنید. قسم های گذشته این درس را شما می توانید از اپیسانی انا همین ویدیو و کامنتری انا همین ویدیو پیدا کنید. خب تیار هستید؟ این طور باشد برادران عزیز، درس نو را آغاز میکنیم. درس چه خیلی می شود؟ من به شما عباره را با زبان تاجیکی نشان میدهم و با کمک لغت ها البته گراماتیک چه خیلی ساخته می شود میفهمونم و شما کوشش میکنید همین عباره رو به زبان روسی ترجمه کنید و من به شما وقت میدیم، بعدا جواب درست رو نشان میدم، خطاگاه خود رو اصلاح میکنید. البته وقتی که من عباره ها رو نشان میدم ویدیو رو استاپ میکنید و فکر خود رو، یعنی اون جمله که شما ترجمه کردید با تلفن یا که با دفتر خود می نویسید و بعدی که جواب خود رو نویسید بعد ویدیو رو مونده دوامش رو دیده اتویت رو میبینید. خب من تو رو میشناسم، من تو رو میشناسم. تیبیا تو رو میشود، من میشود یا، میشناسم знаю. من تو رو میشناسم. تو رو تیبیا، من я میشناسم знаю. اکنون همین سه لغت رو یک جویا کرده یک جمله زبان روسی میسازید. خب ویدیو رو استاپ کنید، من با شما یک چند سکند وقت میدم و دفتر خود قید کنید. خب بهترین دوستان عزیز، فکر میکنم که شما دریافت کردید و این عباره رو شما درست با زبان روسی ترجمه کردید و دفتر شما با همین چیز رو من فکر میکنم که همین طور نویست. یا تیبیا знаю، من تو رو میشناسم، من تو رو میدونم. با همین طرز ترجمه می شود. یگان خطاگی، یگان سختی گراماتیک ندارد. من به شما میفهموندم. فکر میکنم که همه درست دریافت کرد. دیگر از شهر چقدر دور است؟ از شهر چقدر دور هست؟ همین رو ترجمه میکنیم. از شهر ات گورده می شود. ات گورده، ات گورده. خب چقدر؟ کک، دور، далеко. От города далеко как? Как далеко от города? Далеко от города как? عموما فکر خود رو جمع نمایید و به دفتر خود ترجمه کرده نویسید. من به شما وقت میدم، بعدا به شما جواب درست رو نشون میدم. خب رفتیم. خب بهترین دوستان عزیز، فکر میکنم که جواب رو همین طور یافتید. Как далеко от города? از شهر چقدر دور است؟ جواب درست همین طور است. Как далеко от города?
как این سوال هست، как مثال куда где این سوال هست، همه وقت برادرو در اول می آید. اگر سوال باشد اگر و همچون سوالی استفاده برده ایستاده باشد اول میماند. как твоя здоровье, как твоя мама. خلاص اگر با همین چیز، با همین عباره کمکچی با عباره سوال دهنده سوال داده ایستاده باشد شما اول میمانید. خب فکر میکنم که همه این رو فهمید. من در درس های گذشته نیز این رو تکرارا گفته هستم و باز میگویم. دیگرش برادران عزیز، من نمیدونم نام او چیست. من نمیدونم نام او چیست. همین رو ترجمه میکنیم. نمیدونم не знаю. Не знаю. نام او его зовут. как چیست میشود. من نمیدونم نام او چیست. خب با شما باز همین وقتی کوتاهک کوشش کنید بعدا جواب درست رو میفهمید. خب دوستان عزیز فکر میکنم که شما دریافت کردید. Я не знаю, как его зовут. من نمیدونم نام او چیست. как در اینجا سوالی نیست و برای همین هم در اول نیست. اگر سوال میشد как его зовут میگفتید. اگر как اول می آمد. نمیدونم نام او چیست. Я не знаю, как его зовут. خب فکر میکنم که آن شخصایی که خطا کردن اصلاح کرد، آن شخصایی که درست یافت تبریک میکنم. خب بعد دیگر عباره ما میگذاریم. برای چی کار رو تمام نکردی؟ برای چی کار رو تمام نکردی؟ برای چی почему کار رو работу تمام نکردی не закончил. برای چی почему کار رو работу تمام نکردی не закончил. برای چی کار رو تمام نکردی. почему работу не закончил. или почему не закончил работу. خلاص فکر خود رو نویسید. من شوخی کردم. فکر شما رو انتظار هستیم. خب با شما وقت فکر کنید. خب بهترین دوستان عزیز بسیاری ها جواب درست را یافتن گفته فکر میکنم و در جواب درست همین طور است. почему не закончил работу. почему не закончил работу. چه خیلی که در زبان روسی در زبان تاجیکی نوشته شده است. почти همه خیل و پایان افتید. نیم اومد لغت و درست نشان داده هستم. 1 2 3. برای چی تمام نکردی بعد کار را. همین طور ترجمه شد. خب بعد دیگرش میگذاریم. این برای چی لازم. این برای چی لازم. این برای چی لازم. این میشود это. برای چی میشود для чего. لازم надо. это для чего надо. این برای چی لازم. من جواب درست رو почти گفتم. شما باید فقط اکنون فکر کنید یک بار دیگه و بعد من با شما جواب درست رو نشان میدم.
خب دوستان عزیز، فکر میکنم که شما جواب رو دریافت کردید و جواب شما همین طور بود. Для чего это надо? Для чего это надо? این برای چی؟ لازم. Для чего это надо? دیگر شب تو کی رو دیدی؟ شب تو کی رو دیدی؟ شب вчера کی رو кого دیدی увидел تو می شود ти. Вчера кого ты увидел? این вариант якум. Ты вчера увидел кого? این вариант дуюм. Вариант сеюм. Вчера увидел ты кого? سه вариант. از همه سه вариант یکتش درست است. فکر کنید و فکر خود را ویدیو را استاپ کرده ترجمه کنید و دفتر خود نویسید. من بعد به شما جواب درست نشان میدهم. با شما 10 سکند وقت. خب بهترین دوستان عزیز، فکر میکنم جواب انا همین طور بود. جواب یعنی شما یافتگی همین طور بود و جواب درست هم همین طور است. Кого ты увидел вчера? Кого ты увидел вчера? من اون جوابی که وریانتی که اول گفتم به فکر من درست بود. همه خیلی است؟ البته همه خیلی. شب تو کی رو دیدی؟ вчера شب. کی رو кого دیدی увидел. Ты تو. Кого ты увидел вчера? خب دیگره شب با من شب من در دانشگاه بودم. شب من در دانشگاه بودم. شب вчера در دانشگاه в университете بودم был. Вчера в университете был. ترجمه میکنم و جواب درست رو البته در آخر نشان میدهم. بهترین دوستان عزیز، فکر میکنم که جواب درست شما نیز همین طور بود. Вчера я был в университете. Вчера я был в университете. در اینجا ما من یعنی جانشین من رو ترجمه نکردیم. جانشین من در زبان روسی یا ترجمه می شود و چند بار در سر ترجمه کردیم در سر ویدیو و برای همین هم در آخر ویدیو من با شما ترجمهش رو یعنی لغتش رو نشان ندادم و بعضی ها ممکن در ماندنی همین یا خطا کرده باشد. نو بعضی هایی که من فکر میکنم زبان روسی رو خوب میدونن آنها خطا نمیکنن. برای آنکه به استفاده بردن جانشین گپ معنی ندارد. خب دوستان عزیز، درس امروزه ما در همین جا، درس هفتم ما در همین جا به آخر میرسد. امروز عباره های خیلی آسان رو گرفتیم. برای اینکه درس پیشتر ما درس ششم به نهایت به فکر من که عباره های قین بود و بسیاری ها جلب کردن گویم هم می شود و از چی جلب کردن گفتن که اکا درس به نهایت قین شده را. من شخصا از کمینتری همین چیز را خوندم و برای همین خواستم که این دفعه کمتر عباره های آسان را گویم اگر استفاده برم و البته همین طور همین عباره ها رو برای شما تیار کرده و حاضر پیشکش شما کردم و شما دیدید بعضی آتان توقعی بعضی آتان نادرست به فکر من که ترجمه کردین و فکر میکنم که این به شما کمک میکنه. البته در زبان روسی جمله ساختن و گپ زدن این در جای یکم است و شما باید در زبان همین در لباس زبان باید جمله ساختن و گپ زدن رو دانید. اگر شما همون زبان با همون زبان یا گپ زدن و جمله ساختن نتوانید و زبان رو دانستگی نمیشه، یعنی و زبان رو عموما شما نمید.
ва ин дарси мо ба бисёриҳо кӯмак мекунад, зеро ки ман ҳамин дарсҳо бо забони ӯзбекӣ, бо забони худи русӣ низ мебаровардам пеш. ба бисёриҳо результатҳои калон медод ва комментариҳои бениҳоят зор, лайкҳои бениҳоят зор медод ва ба забони тоҷикӣ низ ман ҳафтум часташро бароварда истодам. ман фикр мекунам ки ин ба худи тоҷикҳои мо низ ба ҳамин метод кӯмак карда истодааст ва лайкҳо албатта просмотрҳои хеле хуб дорад ва бораи ҳамин ман фикр мекунам ки ҳаштум часташро низ мебарорем ва то даҳум мебарем, агар шавад 11-умашро низ мебарорем. албатта ҳамаи ин бародарои азиз бо дастгирӣ, бо лайк, бо комментариҳои шумо мешавад. хоб ман бо шумо лутфуллои муродов будам. то дарсҳои оянда дар паноҳи худо бошед. худ ва наздиконатонро эҳтиёт кунед. хайр. дӯстони азиз, мехоҳед ки забони русиро хеле зуд омӯзед? ин тавр бошад, аз аудиокитоби мо истифода баред ва бо кӯмаки ин китоб забони русиро омӯзед. китоби мо аз грамматика, словар, разговорник, диалогҳо ба забони тоҷикӣ ва ба забони русӣ иборат аст. китоб барои ҳама телефон мешавад: Android, iPhone, планшет ва ҳатто ки дар компютер низ истифода бурда метавонед. агар хондани китоб ба шумо маъқул набошад, агар шумо метавонед аудиои ӯро гӯш карда ин китобро пурра омӯзед. барои харидорӣ кардани ин китоб ба ҳамин номере ки дар экран маълум аст бо тариқи WhatsApp, Telegram, Imo, Viber муроҷиат кунед. агар маълумот ба шумо камтарӣ кунад, ссилкае ки дар описании ана ҳамин видео ҳаст, аз ҳамунҷо шумо дар бораи китоб пурра маълумот гирифта метавонед.